او تاں کھڑی ہوئی ہے۔ او تاں کھڑی ڳئی ہے۔ نہیں، ہلے تاں کھڑی ڳئی ہے۔ پڑھ بھائی، پڑھ۔ ہیں؟ ویسے نہیں، ہلے کھڑی ڳئی ہے۔ توں کئی ڳالھ نہ کریں، چلے سائیں نہیں تاں دیکھو۔ اوریجنل ساؤنڈ پیساں، اوریجنل۔ جیڑھا اوریجنل ساؤنڈ ہی وہی پیساں۔ فکس تھیا۔ تسی نہیں کھاݨی؟ تسی نہیں کھاݨی؟ ہاں؟ تسی وی کھا لو نا۔ جی ہاں، بھائی۔ ہݨ ݙسو، بکھ ہے یا ݙکھ ہے؟ روٹی دا ہک ٹائم ہوندے، ٹائم۔ صحیح ہے۔ 6 بجے روٹی کھا لو۔ روٹی دا ہک ٹائم ٹیبل۔ بے ٹائم ہی کھاؤ، کوئی فائدہ نہیں۔ تصویر دھندلی تھی۔ تصویر دھندلی تھی ڳئی ہے۔ کوئی نہ، انہاں دا کیا کام ہوتا ہے؟ تصویر دھندلی تھی ڳئی کیا ہے؟ کیا پتہ؟ وہ سوہݨا ہے۔ پہلے تو صحیح آندی پئی۔